بلکیں 300، 400 سال ساری گپ ایں۔ او اے کلات، اے مئے اے بلنگور کہ ہنی علاقہ مشہوریں است بلنگور ءَ، اے بلنگور ءِ آبادی تقریباً ٹوٹل ملا اشکنگا وقتی بازاری وقت تاریخ و ہسٹری خیر مردمان نہ لکھتا کہ تعلیم و وڑیں زانتکاری نہ بیتا، بلے مطلب اشیں پہ گوشگ دیری بازاریں ہو، تقریباً 400، 300 سال بلکہ ہما دیم۔ السلام علیکم گل راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان بات ئے۔ سکتی و سوری شما ہچبر مگندات ئے۔ اے نیلیں آسمان جمبر شمئے سرا ساہگ بات، شما ہرچ وقت ءَ بہارانی تہا بات ئے۔ گل راج، نوں ما شمارا من ءَ ٹالوئی ءَ، ٹالوئی نگور ءِ توکا یک کوہنیں بازارے، مرچی ما شمارا من ءَ ٹالوئی ءِ تر و تاب ءَ کنان ایں۔ کسے نوکیں اے کیچ ءِ داستان سرا اتکا، اے چینل انگا آئی واسطہ نوکیں، سبسکرائب نہ کتگ، گڑا آئی ءَ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوہیں دلبڈی و کمکے۔ شما ہمراہداری بکن، وھدے کہ ما ہاودا سر بیں، شمارا ٹالو ءِ میتگ ءَ را پیش داریں۔ منی نام سر محمد ابراہیم ایں، جی۔ والد صاحب نام نظر محمد ایں۔ دیما۔ و نشتگیں ما ٹالوی بلنگورا، وی مئے استیں علاقہ مئے ہمیش ایں۔ اچھا، تو منا بگوش کہ نگور ءِ توکا اے ٹالوی کہ استیں، کوہنیں بازارے یا کہ نوکیں بازارے؟ اے ٹالوی سر بالکل پرانا بازارے، وقتی بازارے، قدیمی بازارے۔ تقریباً تو اے گوشت کت کنے یا کہ تو پت ءِ کرا یا کہ پیرو ءِ کرا اے اشکتگ کہ اے بازار تقریباً 500 سالیں یا کہ ہزاریں یا کہ 200، 300 سالے بی، تئی پت پیروک، بن پیروک ہمے ٹک ءِ ٹالوی مردم بوتگاں؟ جی، مئے پت پیروک، بن پیروک مئے آشزنگی ئیگاں، بلے چونکہ ما ادا نشتگیں، مطلب اشیں ادا بھی مئے مردماں۔ جی ہاں۔ او لہذا دومی گپ ہمشی کہ مئے علاقہ استیں، اے بازار، اے کہ ٹالوی ایں، چو پہ اشکنگا وقتی بازاری وقت تاریخ و ہسٹری خیر مردمان نہ لکھتا کہ تعلیم و وڑیں زانتکاری نہ بیتا، بلے جی ہاں۔ مطلب اشیں پہ گوشگ دیری بازاریں ہو، تقریباً 400، 300 سال بلکہ ہما دیم کہ مئے بلوک و واجو بیتگاں، پیروک شنگ گپ جتا، ما پرانا گپ جتگاں۔ اے وقتی بازارے، سکیں قدیمی بازارے بالکل۔ اچھا، آ ٹائم ءَ کہ تئی پتا چو گوشتگ کہ یعنی ٹالوی تہا کہ مردم بوتگاں یا کہ لوگ بوتگاں، چنچو بوتگاں، آ ٹائم ءَ نشتگاں، آباد بوتگاں ٹالوی تہا؟ بنیادی سر ٹائم ءَ اشیں کہ ادا بالکل مردم آبادی و نسبت ہنیگیں ٹائم ءَ سک باز کم بیتا، چونکہ آبادی ہنی مزید بڑھتگ و سک باز دیما شتگ۔ جی ہاں۔ و آ درمیان ءَ بہرحال چونکہ مردمانی گوشگیں ہم باز لوگ بیتگاں، تقریباً 30، 40 لوگانی آبادی بیتا سربا فیملیانی۔ انیگیں ٹائم ءَ تقریباً اے مدت کہ روگ ءَ ایں، رواں سال کہ روگ ءَ ایں، اشی توکا سک باز دیما اتکا، بلاہیں یک آبادی ءَ دیما ایں، تقریباً مئے علاقہ ای بازار کہ ما نشتگیں 300، 450، 500 گھرانہ ءَ مشتمل ایں۔ بلے سر، اے شزنگی باروا مئے پیرینانی گوشگا مئے استیں پت والد صاحب و باقی ہما پیروک و ہما پشت مردمانی بگوشگ تا ہنیگا تک بگریں نوکیں نسل ادا کلاتے بیتا، اے کلات یک چاردیواری بیتا، ٹھیک ہے سر، اشی اندازہ ہمیشیں، اندازہ بیت کن بلکہ 300، 400 سال ساری گپیں۔ او اے کلات، اے مئے اے بلنگور کہ ہنی علاقہ مشہوریں است بلنگور ءَ، اے بلنگور ءِ آبادی تقریباً ٹوٹل ملا کے مختلف گاؤں گونڈیں مزنیں 42، 40 ءَ چہ برزاں۔ مئے انداز مطابقہ، مئے سروے مطابقہ، ایشی ءِ ہیڈ کوارٹر ساریا، اچھا، تقریباً ادا بزاں 62، 64، 65 ءَ چہ ساری انداز مطابق مئے مردمانی آ ٹائم ءَ شزنگی نگور بیتا، چونکہ شزنگی نگور ادا سرکار نیمگا انگت تک پرانا وقتی کتاباں مان ایں۔ و دومی ہمشیں کہ وقتی مردم کرچی پیرین سیڑانی ہست و زندگ و حیاتاں آ ہم نہ گوشاں بل نگور، آ گوشاں شزنگی نگور۔ ہاں۔ چونکہ وقتا چہ ہمے ناما مشہور بیتا۔ اے مطلب اشیں ادا قلعہ بیتا، ہیڈ کوارٹر بیتا، مردم ادا سیفٹی بیتگاں، اے کلاتا اتکگ و نشتگاں، اے کلات مطلب شہ ساریا انگریز ٹائما ہما انگریز دور حکومت بیتا، انگریز پاکستان بنگا چہ ساری وقتی گپے، ایشی ءِ توکا مطلب شہ لشکر اتکا، لشکرا ادا باقاعدہ مئے نگورے بل نگور کہ جیسا نی گوشنے ساری شزنگی نگور بیتا، ادا مردمانی مال و چیز رپتگ و شتگ و جتگاں۔ صحیح، صحیح۔ اچھا، سیفٹی واسطہ مردم باقاعدہ اتکگاں، ہمے کلاتا بیتگاں، اے کلات باقاعدہ بحال بیتا، ایشی چاریں نیمگا قلعہ پہ بیتا، چار دیواری ہم مزن بیتا پہ گوشگ۔ و انگت تک ایشی توکا یک چاتے آبادی استیں، ہنیگے ٹائم انگا ما مردم استعمال کنگا انتی۔ زبردست، زبردست۔ اچھا، مسجد ہم استعمال کنگا انتی، مردم بھی ورگا انتی، دگہ یک چاتے پیش کنگ بیتا، آ کنڈراتیں و بار گپتا، ناکار ہے، نام نشان نیست۔ اچھا، اشیا چہ علاوہ دومی ہمشیں اے جاگہ ءِ سیفٹی بیتا، مردم ادا اتکگاں، مردم وتی اشتر، دولت، ہرچی کہ بیتا، مطلب آ ٹائم آ ہما کرنسی برے چی بیتا، ادے ما بارے ما کوٹے بیتا، برے چی بیتا، ہاں۔ اور سہر و دگہ چیزے، خزانہ چیزے بیتا، ہمدا آورتا مردماں باقاعدہ ایر کتا۔ اچھا، آ لشکر اتکا، لشکر ءَ باقاعدہ اتکا کہ مئے بھئی کلات ءَ، ما کلات ءَ فوراً فارغ کنیں، اے مئے میراث ایں، مئے بنیادی جاگہ ایں، مئے پیرکانی ایں، مئے مردماں بستا۔ گڑا باقاعدہ مئے مردماں باقاعدہ دا جنگ کتگون، مردم جتگاں۔ وقت ءَ ما تفنگ بیتگاں، ہما پلتگی بارے چونے چونے تفنگ، انیگے ٹائم ءَ ترو جدید اسلحہ، یعنی آ ٹائم ءَ ہما وقتی تفنگ بیتگاں۔ او اے مئے مردم کہ بیتگاں ادے مطلب شے باقاعدہ 100 فیصد گوں آہاں مقابلہ کتگ ءُ آہاں جتگ انت ءُ گلینتگ انت، آہانی مردم بھی شکست وارتگ ءُ درمیان جنگا اے سیفٹی بیتیں، کلاتا بیتیں، آ شتگاں۔ پہ گوشگ مئے پیریں مردم مطلب شے مئے ہما کماشاں گپ جتگ۔ او ہنیگیں ٹائم ءَ نی چیزے وقت ءَ تقریباً خدا بزاں 65 باریں، 64 باریں، 67، ہما اے ٹائم ءَ نی کراسنگ کنگ بیتگ، 17 تقریباً ساری اندازہ بل نگور جوڑ کنگ بیتگ۔ لہذا اے آ ٹائم ءَ بل نگور نام ءَ چہ ہنی چیزے وقت ءَ مشہور ایں۔ او دومی ہمیشیں کہ پرانا مردم انگت سائیڈانی ہستاں، باز مردم ہمارا گوادر ءَ پیریں مردم بیتا، او دگہ جاگہاں۔ شما کجا مردم، ما شما بل نگور مردم، گوشی شما وقتا شزنگی نگور بیتا، نی شما بل نگور مردم۔ پرانا مردم انگا ہستاں، تے او تاریخ ہسٹری ہم پاکستان توکا دا بچارے سروے بکنے، او مئے کیچ ڈسٹرکٹ ءَ او دگہ جاگہاں انگت تک آہی نام شزنگی نگورے۔ او باز کتاباں توکا ما ہم دیستگ، او بلوچی کتاب دگہ بازیں کتاباں توکا انگا موجود ہے کہ اے جاگہ شزنگی نگور گوشگ بیتا۔ چونکہ نی ہنیگیں اے ٹائم ءَ اے مطلب اشیں کہ بل نگور ایر کنگ بیتا۔ اچھا، تو منا بگوش کہ اے نگورے توکا اے بازارے نام کہ ٹالوی، ایشرا ٹالوی چے واسطہ گوشگ بیتا یا کہ گوشگ انت کہ ٹالوی؟ جی، ایشی ءَ ٹالوی اے وڑا گوشگ بیتا کہ مطلب اشیں پورو ایشی درست حالتا ما گوشت کت نہ کنیں کہ لفظ ٹالوی ایشی ءَ مطلب اشیں باز مردم ٹالوی ہم لکھی، باز ٹالوی ہم لکھی۔ جی ہاں۔ مطلب اشیں باز مردم ٹے الف ٹا، لام واو، چوٹی ءَ ٹالوی۔ ہاں۔ باز یا و گاپا ہوری کن، ٹھیک ہے نا؟ ہاں۔ سرکاری گورنمنٹ ادارہ توکا او باقی سرکاری ہرچی کہ ہما کاغذ کاروائی ہیں او باقی مئے وتی لکھاں پڑھیے، ما آہیا بڑیا چوٹیا توکا گوشیں ٹالوی۔ جی ہاں۔ اچھا، دومی ہمشیں کہ ایشی آ لیول ءَ من گوشت کت نہ کناں، باز مردمانی گوشگ ہمشیں کہ ادا ٹال باز بیتا، کہیری ٹال بیتا، مطلب اشیں کہ آ پرانا زمانہ ءِ گپاں، بلے چونکہ آ وڑا ما شر سرپد نہ ایں کہ اے موضوع ءَ ما بگوشیں کہ ایشی معنی چی ایں۔ البتہ اے چیزا ما ہم اے وڑا گوشت کت نہ کنیں کہ پرانا مردماں مارا نہ گوشتہ کہ چیا ایشی ٹالوی گوشاں، بلے لفظ ٹالوی گی۔ صحیح، صحیح۔ آ ٹائم ءَ کہ یعنی تئی لوگ ہمے بازار ٹالوی توکا یعنی ہمے لوگ کہ بوتگاں یا کہ مردماں وتی زند ءَ را گوازینتا، آہاں روزگار ہمے ڈگارانی سرا کار کتا یا کہ پس و گوکانی یا کہ دگہ ذرائع بوتگاں کہ یعنی پیش و گیش مردماں کار کتا اے ٹک ءِ توکا؟ اے سر مئے ہما بلک و دادا پردا واجو پیرکاں گوشگ بیتگ بلکاں کہ ہرچی کہ مئے ایج مطابق ما کسان بیتگیں تاکہ ہنیگیں ٹک تقریباً 15 20 سالے کہ وفات بیتگ و شتگاں، چونکہ آ پرانا مردم بیتگاں، آہانی گوشگ ہمے بیتگ کہ اے جاگہ ءِ ٹالوی ءَ مئے اے بازار ءَ مطلب اشیں ٹالوی ءَ مچکدگ سک باز بیتگ، ہشکانی ہما بارانی ہورے۔ ہاں۔ و دومی ہمیشیں کہ ادے زیادہ ہیں مردمانی ذریعہ معاش زمینداری و کھیتی باڑی بیتگ۔ و دگہ مطلب اشیں پس و مال مویشی و دلوت گوک اشتر ہنچیں رنگ ملوث بیتگاں، گوں وتی کارا دلگوش بیتگاں۔ و اشی آبادی ساری ءَ ادا کنی اتکا، بس اے جاگہ سریں، اے سیمی جاگہ ہیں بازار ہے، اے سیمی بازار ہے۔ پرچہ کہ ساری ءَ اچھا، اچھا۔ جی، بنیاد ءَ مئے بلکہ بیتہ بی بی ءَ نام گپتہ کہ مئے اے جاگہ ما اتکگ و نشتگ و سریں، ہنیگیں اے ٹائم ءَ مطلب اشیں سیمی مئے بنجاہ ہیں۔ اے مطلب اشیں نقل مکانی کہ ادا ما اتکیں نشتگیں مئے سیمی جاگہ ہیں۔ چیر ٹالوی بیتا، اودا سیڑیا بیتا، پدا یک بازارے آباد بیتا، جہلا روڈا چیر آبی ٹالوی بیتا۔ ہنی مطلب اشیں اے سائیٹاں کہ اتکا انگا آ پرانا بازار چیزے مردم آبادیں نشتا۔ بلے چونکہ اشی توکا مطلب اشیں کہ اے سیمی جاگہ ہیں، مئے بازار ادا اتکگ و نشتا۔ پرانا مردم درو مرتگ شتگاں۔ جی ہاں۔ او وقت مطلب اشیں ہمیں نوکیں مردم استان، چیزے کوہنی مدت مردم استان، بلے اکثریت آ کہ راست بیتگ و ڈیتھ بیتگ، دنیا سفر بیتگ و شتگاں پہ ہماہانی گوشگ۔ صحیح، صحیح۔ تئی انوگی مردم کہ استان ٹالوی ءَ گیشتر مردمانی روزگار ذرائع چی چی آں؟ مئے اشیں کہ گورنمنٹ ملازمت، ہرچی گورنمنٹ ملازمت سک کم ہیں نسبت مطلب اشیں آ لیول ءَ مردم بچاری بزاں نیست ہیں آبادی لیول ءَ۔ او چونکہ مئے بازار مردم باز مردم اکثریت کو ہمیں زمینداری و ہنگامی اشکان ڈگار و ہمیں آبادی و ہمیں کشت و کشاری اور بھی تو چیزی باز باغ و بغیچہ اڈ کتا۔ او چیزے نوجوان نوکیں نسل و مردم استاں، اے بیرون ملکاں، مختلف ملکاں توکا دبی، اکثر دبی آیاں۔ او مردم ہمانگو مزدوری و مطلب اشیں گریبی آیاں بیرون ملک ءَ۔ لہذا دگہ چے خاصیں ادا کار نیست کہ مردم ادا برسر روزگار اَنت و آہانی ٹائمی فکس روزگار۔ گورنمنٹ ملازمت سک کم ایں۔ و من بھی وت یک گورنمنٹ ہم ملازمی آں۔ و بلے دومی ایشیں کہ نسبت آ لیول ءَ مردم بچاری ادا مئے نیمگا چو مزنیں ہائی پاور ءِ ملازم نیست ایں کہ مردم بلوٹی کہ ادا بلاہیں آفیسر ہستیں آ لیول ءَ نہ۔ ماسٹراں تو چیزے مختلف ڈپارٹمنٹ ءِ توکا آں۔ و لہذا بلے سرکاری نیمگا ہچ نیست ایں۔ گورنمنٹ نیمگا نسبت نوکری سک باز کم ایں۔ مردمانی پیشہ ما ایں کہ باغ و ڈگار و دومی ہمشی کہ بارڈر ساری بیتا، ای بارڈر مئے پٹی بیتا، ای بالکل بند ایں۔ 2014 نا چہ دے مئے بارڈر بالکل بند ایں۔ دومی ہمشی کہ دگہ ہچ نیست ایں، باقی اللہ مالک روزی اور بریتا۔